پھکی دے بارے پھکی دے بارے ݙساؤ۔ اے پھکی کیشے کیشے واسطے استعمال تھیندی؟ گیس معدے واسطے۔ اچھا۔ اور تم یہ جیڑھی پھکی جو ٻال ڄمو ہے۔ اچھا، تے اے کوارا بندہ یوز کر سڳدا؟ کوارا بندہ تاں ترے دفعہ کرے۔ اچھا، تے پرنا ہویا؟ پرنا ہویا ݙو دفعہ۔ اچھا۔ ہاں۔ ہاں، ہاں، خالی ٻال نئیں ڄمیندی، باقی سارا کم کریندی۔ اچھا۔ ہاں، پہلا بچہ میرا۔ اس کول علاوہ کوئی ساکوں؟ گیس معدے واسطے۔ اچھا۔ ہاں۔ حکیم دا نام؟ اور تو کتنا عرصہ تھی ڳیا توں وچ؟ میرا پیو پھکیاں بݨیندا ہے، ڈاکٹر فضل رحمان خان لشاری، بورڈ اسلامیہ والی، پورا پاکستان۔ اے ٹائم والی گݙی لالا، سوچ نہیں۔ اچھا۔ ہاں۔ تے خدا نہ تے عوام کوں کوئی پیغام ݙے چا اس دے ذریعے۔ گیس معدے واسطے انشاءاللہ۔ اچھا۔ 5 سال، 10 سال گھر نہ ہوسو، ٻال لُکے ڄمسوں۔ واہ، واہ۔ پہلا بچہ میرا۔ ݙوجھی دی لڑ جاندی۔ پہلا بچہ میرا۔ تے ڳالھ سݨنا، ٻئی ڳالھ سݨنا۔ ٻئی کیڑھی؟ خدا نہ خواستہ ایندا نہ، اے کم نہیں چھوڑیندا۔ چھوڑے تاں بابا آپ آسی بات۔ بابا خود آسی۔